خدا روزی کی دنیا پنی کول دوا در شپتکو نزد عمر چاستانا نو خبر اداسته جو پتہ دار کمن اف الله روزی سی سب پوری نہ وکی اور سلام مطلب ہے جو مسلمان بر خیر وغڑی بر خیر وغڑا سری زون دے عزت زلات دے خدا سره دے سورہ سره شکر نہ وکو خدا نہ روزی بھی جو کمیو بھی اللہ پاک دا وکو جو کلر کی دی تشوا